دان با چھوٹا ہی راگ ہے چاچے طالب چھوان دان لاوا خانے والدا پاوا چیڑا دان شکرا امتیاز ہلو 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 خان لکو ہلو ہلو دان فوجی خالص لے آئے ہلو ہلو تلدان بھائی ریاض مانی دا ضلع خنوال تو پالٹی آگے استاد رستم بٹی استاد لال فیاض ہنجرا اور تلدان بھائی حاجی نور دا پالٹی آگے استاد رفیق ضلع جنگ اینڈ استاد کالو دان چھٹن واسطے ریڈی بالکل چھٹ ہو گئے تلدان ہیرا تلدان ہیرا اوتے دان بھائی حاجی نور دا ریاض مانی دا شمشاد مانی دا دان ضلع خنوال تو دان ہیرا وین ہو گیا پالٹی استاد رستم بٹی استاد لال تے فیاض ہنجرا ٹھیک ہے جی اوکے ہو گیا جی تلے دان بھائی لکھو خان دا کالا سپنی پالٹی استاد رفیق ضلع جنگ اینڈ استاد کالو پہلوان چاچے طالب چھو بندا آ گیا اوتے دان بھائی چاچے طالب چھو بندا آ گیا جی خنوال تو پالٹی آ گیا استاد رستم بٹی استاد لال اینڈ فیاض ہنجرا منشاد مانی ٹھیک ہو گروپ دا سربراہ چاچا منشاد مانی ٹھیک ہو گیا گروپ آ گیا رستم بٹی ساڈی نانی اے نانی کھڑی دے ویکھ لو تسلی نال تلے دان بھائی لکھو خان بلوچ دا اوتے دان چاچا طالب چھواندا تلے دان بھائی کالا سپنی اوتے دان بھائی گھوڑا تلے دان بھائی کالا سپنی اتے دان گھوڑا تلے دان لکھو خان بلوچ دا اتے دان چاچے طالب چھو انداز ضلع خنوال تو تلے پالٹی استاد رفیق اتے پالٹی استاد لال اینڈ آ گئی جی استاد لال اینڈ رستم بٹی دان بھائی چاچے طالب چھو اندا وین ہو گیا ہاں ہزار میرا ماشاءاللہ جی ماشاءاللہ چاچا طالب چوان پورا 5000 انعام کر رہا ماشاءاللہ زندہ باد تلے دان بھائی نواز لگ دا آپس میں جوڑ لگے ہو تلے دان بھائی نواز لگ دا اے تھوڑی خیر او تلے دان بھائی انصر ہری دا اے آپس میں جوڑ لگے ہو سانو دے نال بھج لو ہاں ساڈے نال اے تلے دان نواز لگ دا او تلے دان انصر ہری دا انصر ایری دا دان بھائی وین ہو گیا جی اوتے دان بھائی بلال بلوچ دا شہنشاہ لگ گیا بلال بلوچ دا شہنشاہ لگ گیا پالٹی آ گیا استاد رفیق ضلع جنگ استاد کل دان چودھری نام کی دسے نام بندے دا چودھری مختار ہے ہاں مختار ارائی دا دان بولا بالا پارٹی استاد رستم بٹی اینڈ ضلع جنگ رستم بٹی بولا بالا بابا شہنشاہ بال نہیں راضی دان بھائی
انسر ہے دا وین ہو گیا پالٹی ضلع کنوال چرخے دی گو کھڑی گئی ہمج دے تے سونار آیا شک دی گو کھڑی گئی تے سامنے تے سامنے دار گوئند دی گو کھڑی گئی جنن چھوٹا گئی تلے دان بھائی ضلع کنوال تو بھلا بادشاہ اوتے دان آ گیا جی بلال بلوچ دا تلے پالٹی آ گئے استاد رستم بھاٹی اوتے پالٹی استاد رفیق ضلع جان دان بلال بلوچ دا وین ہو گئی بھائی نارے بند نے سوا لاکھ دان بھائی بلال بلوچ دا شہنشاہ وین ہو گیا پالٹی استاد رفیق ضلع جان جان اتے دان بھائی بوسن اتے دان بھائی بوسن پالٹی استاد رفیق ضلع جان بوسن دا نا کی ہے پورا بشیر حسین بوسن چودھری اکرم دا چودھری اکرم داغ ضلع کھنوال تو لاوا اچھا بابا ٹی تاں لاوا تلے آ گیا جی پالٹی آ گئے استاد رسم باٹی استاد لال اینڈ ضلع کھنوال تلے دان چودھری اکرم داغ ضلع کھنوال تو لاوا اتے دان بھائی والے دتے بوسن دا تلے دان دا رائیاں دا اتے دان بوسن دا مار بشیر بوسن صاحب بھائی دان بھائی مبارک ہوئے بھائی جان شبیر مارش بوسن صاحب تینوں ڈیڈر مبارک ہوئے دان تیرا چنگا بچ گیا باقی یہ گل کائے نہیں کہ میں 150 لاکھ ہو جائیں دینا تو 500 دے اپنے دان تو نہیں دینا تو تیری مرضی دی گل میں نہیں لینا دان مار بشیر بھٹے دان ریا میں تیری ہم دردیاں دوں میرا ذکر اللہ ایک گھنٹ کر میرے حال ہی دخل اندازی کر کے دان بس ضلع جنگ تو فوجی خالد لے آنے گا پالٹی آگے استاد رفیق استاد کل دان فوجی خالد چھپری چوبڑ نے تلے دان ریاض بھٹے دا چیڑا خانوال تو اتے دان فوجی خالد سلینے دا لگ گیا چھے تلے دان چیڑا اتے دان شاہین تلے دان پالٹی استار رستم بھاٹی اتے پالٹی استار رفیق ضلع جان حمید سلطان بھائی پت بیٹھا حمید سلطان بھائی حمید سلطان نہیں کیا بات ہے فوجی خالص لینے دا جناب فوجی سے ہے تلے دان مار اقبال چن جلسہ مالک دا اچھا جلسہ مار دکھاں بلو ہی دا تلے پالٹی بھائی ضلع جنگ اتے پالٹی ضلع کھنوال بھائی ریاض بھٹے دا بھائی ضلع کھنوال تو بھائی رستم بھاٹی دان تیرا چیڑا چنگا لڑ گیا ماشاء اللہ بہو دان لڑ گیا ماشاء اللہ جلسہ تا پجیت گئے جلسہ پجیت گئے باقی انہوں نے ایک ہی ملا ہے علی دائیں اچھا السلام علیکم فوجی شاہ مار آصف سلیانہ آصف نظیر سلیانہ اے میرے بڑے بھائی جان مار بڑے خان سلیانہ صاحب اے میرے چھوٹے بھائی جان مار راب نواز سلیانہ اے میرے جائے تیر سولگی صاحب ملک تیر سولگی اے جنگ دا سیر دان سارے دا دان دے اوکے ہو گیا فوجی صاحب سارے ہی 100 دیو تھے 1000 روپیہ انعام بندہ تلے دان بھائی جلسہ مالک اقبال چیمبر دا اتے دان تلے دان بھائی جلسہ مالک دا اتے دان بلوچن تلے دان اقبال چیمبر دا اتے دان بلوچن
ਕੇ ਜਲਸਾ ਮਲਕਾ ਲਾ ਕੇ ਜਲਸਾ ਮਲਕਾ ਕੋਈ ਡਰੇ ਬਈ ਆਜੀ ਉਮਰ ਮਹਾਂ ਅਸ਼ਰਫ ਸਿੰਘਵਾਣਾ حبيب خان بلوچ پٹی واسطے خان حمید خان بلوچ مرحبا سرور چھمن سے اپنے اچھے پروگرام دے خوش ہوئے مطلب بھائی سر پہ سلام دائی بھائی نارے بھائی کرے سب چھوٹو کے تلے دان موسن اینڈ مدثر چھوان دا اوتے دان آ گیا جی بلوچن دا ممتاز بلوچ تلے پالٹی لال خان اوتے پالٹی کالو پہلوان تلے پالٹی ضلع خانوال اوتے پالٹی ضلع جنگ سالسی فیصلہ بھائی امتیاز بلوچ دا وینور سالسی فیصلہ دان بھائی دونوں برابر ہو گئے دان موسم چھوان دا مظفر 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 چھوان دا تے بھائی دان برابر ہو گئے دان شکرہ انام دون دا بنا خراب ہے جی انام بھائی دان خان بان گئی پر کھانے وال کرو اپنوں ڈھیر ڈھیر مبارکہ ماشاءاللہ میلہ جیت گئے ہیں باقی ویکھی جا سکتے خیر مبارک خیر مبارک ہائے ہاں چاچا طالب نون آئے چل چھومن اور گانا بند کریں اللہ نال بھائی آگیا اسکر ریلی کا اوٹے دان بھائی غزب فر خان بھائی سلام آگیا مطاز لاکھ دا نہیں ہوگا لچا دی آگیا لچا چھوڑ دی کار نہیں ہوگا لچا دوئی پٹی رہن نہ ہوگیا جی ایری ہیں دا پٹی دان چاہتے تالے چھواندہ گوڑا لاکھ دوئی پٹی مرتوانا میلا مالک دا دان بھائی تلے بھائی جلسہ مالک میلا مالک مشتاق کرتوانا مقبال چھم مختیار تلے دان بھائی جلسہ مالک دا مختیار کرتوانے دا فائنل جوڑ اوتے دان بھائی چاچے طالب چھوان دا گھوڑا دوئی پٹی چاچے طالب چھوان دا تلے دان بھائی جلسہ مالک دوئی پٹی آ گیا دان سالسی فیصلہ دان برابر بھائی ویسے دان چاچے طالب چھوان دا کلیر بھائی Thank you.
ਕੱਟਾ ਕੱਟਾ